عسلامة ومرحبا بكم في توس. دونك اليوم باش نشوفوا مع بعضنا الانستالاسيون نتاع الكونترول داكسي بالنسبه للبرودوي زد كي تي ايكو. دونك كيما نعرفوا زد كي تي ايكو سي لو ليدر في المارشي بالنسبه للكونترول داكسي، بوانتاج، اكس راي ماشين، ميتال ثرو ديتكتور اي لي انسبكسيون اي لي سمارت لوك اون جينيرال. دونك لي سيستيم نتاعنا نتاع الكونترول داكسي يتكون بيان سور من هاردوير اي اوسي سوفتوير. دونك باش نشوفوا مع بعضنا توا لو هاردوير. دونك اول حاجه اون بيزوان بالكونترول داكسي في حد ذاته. دونك هذا ان كونترول داكسي F22. هذا سي لو اسكلاف بالنسبه للكونترول داكسي، هذا سي لو FR1200. دونك باغ اكزومبل FR1200 يركب لبرا من الباب، ال F22 تركب من الداخل. aussi on a besoin d'un bouton poussoir. donc là فما plusieurs gammes تاع bouton poussoir. فما non touch، فما les boutons poussoir encastrés، فما les boutons poussoir apparents. عندنا aussi le bloc d'alimentation. عندنا le ventouse électromagnétique, soit 180 kg, soit 280 kg ou 500 kg. On a les gâches électriques, soit bien sûr CISA, ou les gâches électriques encastrés. Donc bien sûr بالنسبة للفونتوز الفرق هو في الكبر الباب وفي البوا نتاع الباب، باش نعرفوا شنو هو الفونتوز اللي نجموا نركبوه على الباب. En général باش نشوفوا مع بعضنا le câblage. Le câblage il est simple et facile، ما في حتى مشكلة. donc c'est le même principe déjà مع tous les contrôles d'accès، sauf شنو يتبدل انه الكونترول داكسي تحبوا سواء empreinte، سواء RFID، سواء facial، سواء avec code. donc هنا selon le choix نتاع البروجي والا الشوا نتاع الكليون. donc لهنا اول حاجه on a besoin d'une communication RS485 ما بين l'esclave et le contrôle d'accès. donc juste لهنا باش نعطيو alimentation 12 volts et GND. كيف لهنا alimentation 12 volts et GND. La communication ما بينات بعضهم تصير بال RS485. donc RS485 plus et RS485 moins. من بعد ناخذوا لا كوموند اللي هي خارجه من الكونترول داكسي اللي هي سواء ان او في صوره ما اذا باش نستعمل لي غاشيت ايكا، سواء ان سي في صوره ما اذا باش نستعمل الفونتوز. donc ان سي سي نورمالي كلوز à l'état initial c'est fermé. ان او سي نورمالي اوبن à l'état bien sûr بالنسبه للغاشيت à l'état initial. donc هذا الكل باش يتعدى avec l'intermédiaire اللي هو le bloc d'alimentation هذا اللي هو P60U. c'est un bloc d'alimentation 12 volts 5 ampères secouru avec batterie. donc هذا الكلي باش نحلو البلوك اللي عندنا. donc هذه هي الباتري 12 volts 7 ampères. donc aussi عندنا الكابلاج لهنا نتاع l'alimentation 220. هذوما لو دو فيل بالنسبه للباتري. donc كيما قلنا اول حاجه ناخذ 12 فولت. donc 12 فولت ماشي لليكيبمون اللي هو ال F22 هي aussi ماشي لليكيبمون نتاع ال FR1200. عندنا الجي ان دي بيان سور لو موان. عندنا لا كوموند اللي تخرج من الكونترول داكسي اللي هي سواء ان او سواء ان سي. بيان سور احنا والشوا نتاع الغاشيت ولا الفونتوز. دونك خدمنا هنا باغ اكزومبل بالفونتوز. دونك سي ان سي. دونك الان سي تخرج الان سي 1 تخرج من الاف 22 تمشي للبوش تاع البلوك داليمونتاسيون. عندنا اوسي الكوم اللي تخرج من الاف 22 تمشي للجي ان دي. اي ابخي شو يقعد لنا جوست لا كومونيكاسيون ما بين الفونتوز اي لو بلوك داليمونتاسيون. دونك لهنا الفونتوز فيه دو فيل روج اي نوار. دونك الروج تمشي للان او لهنا في البلوك والنوار تمشي للجي ان دي. دونك هو عباره كل بون البلوك داليمونتاسيون ما بين الكونترول داكسي اي اوسي عندنا الفونتوز والا الغاشيت. تقعد حاجه برك اللي هي لو بوتون بوسوار. دونك البوتون بوسوار كي نقلب لاف 22 لهنا نلقى دو بين اسمها بي يو تي سي بوتون اي جي ان دي. دونك في جوست باش نكابلاجهم لهنا. دونك هذا هو ليكزامبل اللي عندنا. كيما قلنا راهو سي لو ميم برانسيب بالنسبه لي كونترول داكسي الكل. تنشوفوا الجام اللي عندنا في زد كا. دونك لهنا باش نعملوا ان تيست. دونك جوست نحط لومبرانت نتاعي. دونك قالت ميرسي سي بون. دونك هنا الفونتوز سي بون سواء افيك تاج والا بورت كلي سي لو ميم برانسيب. عندنا اوسي لي بوتون بوسوار. قلنا عندنا جام كبيره برشا نتاع لي بوتون، سواء لي بوتون هذوما انكاستري ولا ابارون. دونك والا نو تاتش. دونك كي ننزل على نعدي يدي جوست على البوتون يحل. دونك نعاود نتريسي لهنا سي بون. عندنا اوسي البوتون نون تاتش هذا فيه تيليكوموند سي بون. دونك شوفوا اوسي الليكتور على الاسكلاف. دونك عندنا الاسكلاف لهنا اف ار 1200. دونك نحط لومبرانت نتاعي. دونك سي بون. اي اوسي عندنا التاج سي بون.
Donc l'esclave bien sûr soit empreinte soit et aussi carte, والا le FR 1300 اللي هو زايد الكود. دونك الجام اللي عندنا بالنسبه لزد كتي ايكو سي اون لارج جام كبيره برشا في الكونترول داكسي ولا في البوانتاج. دونك نبداو اول حاجه بالاف 18. دونك هذه هي الاف 18 اللي عندنا. دونك جوست الفرق ديما راهو ما بين لي كونترول داكسي هو ستوكاج نتاع اللوغ نتاع لي ترانزاكسيون، النومبر نتاع لي زامبرانت، النومبر نتاع لي كود. On peut la connecter avec le réseau bien sûr qui est le F22 avec le logiciel soit ATT كنحبوا نخدموا بالبوانتاج soit ZK Access كنحب نخدم بالاكسي. دونك الفرق ما بين ال F18 وال F22 اللي هي هذه زادة تخدم واي فاي. عندنا aussi la F21. دونك ال F21 هذه c'est le même principe, c'est le même câblage, c'est كيف juste spécification والcaractéristiques techniques هي اللي تختلف. عندنا aussi le F16. Donc il y a juste empreinte ou carte mais sans afficheur à la khatra étanche. On a aussi le SF400. Donc le SF400 c'est empreinte et carte et aussi tactile. Donc là aussi باش نتعداو للجام اللي هي تخدم كان كود RFID اللي هي ال SC105. Donc هذه عندنا aussi SCR 100 اللي هي ديجا يخدموا بها برشا هذه سولمون كارتا هذه. دونك هذا هو البرودوي. عندنا بالنسبه للاوتونوم اللي ما نجريوهمش اترافير لو لوجيسيال. دونك يسوفي جوست اي واحد نسجلوا بالكارتا ولا المود باس نتاعو هو يحل ويسكر هكا. دونك جو نبو با بيان سور نشوف لي ديتاي نتاع اللوغ والبوانتاج اترافير لو لوجيسيال. دونك هذه نتاع زد كي تي ايكو سي في 1. دونك توا بحكم الكوفيد وكل شيء دونك العباد الكل ولات تشوف لي برودوي زد كي تي ايكو بالنسبه للفاسيال اللي هو عندنا سوا الملتي فيو 800 هاش. دونك هذه هي البرودوي. دونك يخدم كود وكارت وامبرانت اي فيس. عندنا اوسي الام بي 20 سي اون بوانتوز. عندنا زاده بالنسبه لا ريكونيسونس فاسيال رابيد et plus développé, il y a Speedface V4L, c'est un nouveau produit Inch'Allah Fitus. Et aussi l'Orus, c'est une pointeuse et il y a des contrôles d'accès pointeuse. Donc avec une reconnaissance faciale très rapide. Donc il y a le produit. On a aussi les centrales pour le contrôle d'accès. Donc centrale pour le contrôle d'accès, il suffit juste que وقت اللي يبدا عندي besoin ما نحبش نعمل كل باب وحده avec l'équipement هذا. Donc je dois choisir une centrale. هذه Inbio 460. C'est une centrale ZKT Eco 4 portes. On a aussi l'Inbio 260. Donc هذا هو البرودوي. Donc Inbio 260 il y a 2 portes, c'est une centrale 2 portes. Bien sûr الفرق ما بين les centrales aussi soit côté hardware et aussi côté software على الكنترول داكسي هذا انه هذوما لي سونترال نجمو نلقاوهم في لي تورنيكي نتاع زد كي تي ايكو. فما اوسي لا فونكسيون فاليديتي تايم اللي هي فاليديتي دو طون يستعملوها برشا في لي سال دو سبور بالنسبه لي زابونمون اكسيتيرا. دونك تنجم تعطي للامبلوي نتاعك ولا البيرسون هذاك اون دات بيان ديتايي وقتاش يدخل وقتاش يخرج اي اوسي لا دات تليميتي بالابونمون. دونك هذا هو البرودوي اللي موجود في زد كي تي ايكو. دونك استناو فيديوهاتنا جدد بالنسبه للدي توتو بالنسبه للكونترول داكسي سواء سوفتوير سواء هاردوير سواء لي تورنيكي لي ريون لي اكس راي ماشين لي بورتيك دو ديتيكسيون دو ميتو اي لو تيرمومتر بالنسبه للبرودوي اللي موجود عندنا في زد كا. aussi بعد ما توفى الفيديو on va mettre le lien نتاع schéma de câblage plus détaillé بالنسبه ل tous les types de contrôle d'accès نتاع زد كي تي ايكو.